موسم چیک کرو جناب، ساریاں گلاں چھوڑ دیو۔ تساں تکنے پے ہو رٹھوا ہریام برج۔ موسم اج بہت زبردست ہے، کیونکہ بارش نی وجہ تو نا جیڑا فوگ وغیرہ سی نا، او ساری ختم ہوئی گئی ہے، ڈسٹ وغیرہ۔ اور تساں تکنے پے ہو کہ پانی جیڑا نا، او وی تساں کی واضح نظر آئی رہیا ہے اس سائیڈ۔ نمکین کھانا ہے، میٹھا نہیں کھانا؟ اچھا، آپ کو نمکین دیتے ہیں، یہ لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اج 10 محرم ہے اور 10 محرم الحرام نے سلسلے چ اج نا سپیشل ولاگ اور اس نے چ مکمل جیڑی دن نی روٹین ہے، او تساں نال شیئر کرساں۔ سب تو پہلے جناب جاساں قبرستان اور پھر مڑی کے قبرستان تو واپس اچھساں۔ اس تو بعد پھر نیاز جیڑی ہے، او انشاءاللہ پیک کرنی ہے، دعا شعا منگساں اور پھر نیاز تقسیم کرساں اج نے ولاگ وچ۔ تے جناب، بارش نی کیا صورتحال ہے، موسم کیا جاوے، اے وی جناب تساں واسطے سرپرائز ہے۔ بہت زبردست موسم ہے۔ ویسے تاں 10 محرم کی جیڑا نا بہت زیادہ شدید گرمی ہونی ہے، لیکن حبس تاں اپنی جگہ گرمی ہے وے، لیکن ہے کہ راتی ٹھیک ٹھاک بارش ہوئی ہے اور اس لے وی جیڑی ہے نا ہلکی ہلکی بارش او سٹارٹ ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی جناب رٹھوا ہریام نا ویو وی دساں، او وی ایک سپیشل جناب ویو دساں میں اپنے گھرے نے چھتے اپروں۔ تے بہوں کچھ ہے اج نے ولاگ وچ، تے کمپلیٹ ولاگ جیڑا او تساں واچ کرنا وے۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ وچ۔ موسم چیک کرو جناب، ساریاں گلاں چھوڑ دیو۔ ویسے تے جیڑا وی 10 محرم آیا ہویا نا، اس نے شدید جیڑی ہے نا او گرمی ہونی سی، لیکن اج نے 10 محرم ہی تکو جناب بارش کنٹینیو۔ کیا آخنے ہو ویسے، تساں نی لائف وچ ایہا جا کوئی محرم نا دن گزریا ہوا جس محرم نے دن جیڑا بارش ہوئی ہوئے؟ کیونکہ راتی جا 11 بجے بارش سٹارٹ ہوئی سی اور اے ٹائم ہوئی گیا ہوئے، اجے تک جیڑا نا بارش جانی کونی پی۔ اے پہنچی آئے اساں ہن تھتھال چوک اچ، اور اتھوں اساں ہن جناب ادھر فاضل چوک آلی سائیڈ پر ٹرن ہوساں۔ اے سامنے جناب قبرستان۔ اے تکو جناب، اے سامنے تکو پھلاں آلیاں وی دو ریڑیاں لگی ہیں، کیونکہ فرائیڈے کی وی نا مولوی صاحب رکھے ہونے نے اتھے پھل، تے کوشش ہونی ہے اساں اتھوں لواں بجائے کہ چوکا چ جائی کے لواں۔ اے تکنے پیو۔ ادھر تکو جناب ویو نور مسجد نا۔ ہن جلنے آں جناب، پہلے سارے تو پھل لینے آں، پھر جلنے آں قبرستان نے اندر۔ السلام علیکم۔ میں چوکا چ نہ گیا، میں کہا پہلے ادھر جانے آں، میں کہا ادھر ہانڈ نہ ہو جائے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ جزاک اللہ، بہت شکریہ۔ آخ دیا لو۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یا اہل القبور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یکن لہ کفوا احد۔ ہلکی ہلکی جیہڑی بوندا باندی ہے نا، او تے سٹارٹ ہے گھروں نکلنے تو لے کے اتھا تک۔ تے صحیح گرینری نظر آئی رہی ہے، تکنے پیو۔ بہوں عرصہ ہوئی گیا وے اور بارشاں نی وجہ تو نا، اے تکنے پیو نا، قبراں نے اوپر گھاہ نی کیا صورتحال ہے، اے تکو۔ جتنیاں وی قبراں نا، ساریاں نے پر ایہہ حالت ہے۔ لیکن میں کل جیہڑا ایڈوانس آنی کہ صفائی کری گیا ساں، تکو۔ جی جناب، قبرستان چ ہوئی گیا ہن فری، تے ہن جانا گھر۔ بارش جیہڑی ہے، او کنٹینیو ہے۔ اللہ کرے تھوڑا جہا وقفہ لبھی جائے۔ ہن جلنے آں گھر، تے نیاز علی کی میں ٹائم دتا سی 9:30 بجے نا، تے اس نی وجہ اے سی کہ میں آخنا سا کہ گرمی بہت زیادہ ہے، تے صبح صبح نا جیہڑا ہے ایزی ہوئی جاساں، لیکن اللہ نے انہاں کماں نا نہیں پتہ۔ تے کو بارش جیہڑی ہے ہن کتنی شدید ہوئی گئی ہے، تے ہن جلنے آں گھر، تے پھر نیاز لاشنا ہوسی، مڑی کہ نیاز لوانے آں، پھر مڑی دعا شعا منگساں، پھر پیکنگ کرنی ہے اور پھر مڑی کہ نیاز تقسیم کرنی ہے۔ تے اچھا، ہن ملنے آں تساں نال گھر۔ تساں نے علاقے چ بارشاں نی کیا صورتحال رہی ہے؟ اے لازمی تساں بانا وا، جیہڑے بندے پاکستان تو میکی تکی رہے، اسپیشلی جیہڑے اوورسیز تکنے پے، تے ادھر وی حالات جیہڑے نا بڑے اج کل کشیدہ ہوئے وے ن، کیونکہ گرمی جیہڑی ہے نا، او بہت لیول نی پین لگی ہوئی ہے۔ سارے یورپ وچ ہی ایہی حالت ہے۔ کل وی میں پڑھن لگیا سا، کافی زیادہ جیہڑے شہر ہیں یورپ نے بڑے، انہاں نا ٹمپریچر دسنے سن پے کہ جناب بہت زیادہ ہائی لیول نی ادھر پینی پئی ہے گرمی۔ اچھا، میں ہن تساں کی لے کے جلنا واں ٹاپ اپر، اور جتنی دیر نیاز لے کے پہنچنے نا بندے، اتنی دیر تساں کی میں ٹاپ اپر ویو کرانا واں، بہت سپیشل اور یونیک جا ویو سی۔ اچھا، جلنے آں ہن چھتا پر۔ تکو جناب، ماڑے گھرے نے چھتا اپروں تساں ویو تکنے پے ہو، میرپور نا خوبصورت جا ویو۔ ماشاءاللہ۔ اور سب تو یونیک جیہڑا ویو ہے نا، جیہڑے ماڑے پرانے یوٹیوب فیملی ممبر ہو، انہاں کی تے پتہ ہوئے کہ چھتہ اپروں کیا چیز نظر اچھنی ہے ماڑے گھرے۔ اے تکو۔ پہچانا؟ نہیں پہچانا؟ تساں تکنے پے او رٹھوا ہریام برج۔ موسم اج بہت زبردست ہے، کیونکہ بارش نی وجہ تو نا جیڑا فوگ وغیرہ سی نا، او ساری ختم ہوئی گئی ہے، ڈسٹ وغیرہ۔ اور تساں تکنے پے او کہ پانی جیڑا نا، او وی تساں کی واضح نظر آئی رہیا ہے اس سائیڈ پر وی۔ بہت خوبصورت جا ویو۔ اور میں فل زوم کیتا، تساں کی ڈیمے نے اندر تک تساں کی مندر وی نظر آئی رہیا ہے۔ دربار بالکل تھوڑی جی نظر اچھنی ہے، لیکن ہے کہ شاید تساں کی نہ نظر اچھے، لیکن مندر جیڑا نا، او بالکل واضح نظر اچھنا پیا، تکو۔ اے تکنے پے او کیڑی جگہ تک جیڑا نا پانیاں نا ویو تساں تکنے پے او۔ اے بہوں یونیک جا ویو میں تساں کی تکان لگے ہاں۔ اے اپنے گھرے نے چھتہ اپروں۔ اور رٹھوا ہریام برج ہے نا، اس نال سپیشل پیار ہے۔ اتھے باہر وی بیو نا ٹیرس اپر، تے سامنے جناب نظر اچھنا میں۔ اور تکو جیڑا گیپ ہے نا، او وی تساں کی سامنے نظر آئی رہیا ہوسی۔ جیڑے لوہے نے پلر بنتے ہوئے، او وی سامنے تساں کی واضح نظر اچھنے پے۔ سامنے آلی سائیڈ اپر تساں کی اسلام گڑھ نی جیڑی آبادی ہے، او وی نظر آئی رہی ہے۔ اور پچھے جیڑا اسلام گڑھ کراس وغیرہ جیڑا آبادی ہے، او وی نظر آئی رہی ہے۔ اور اگر اس پاسے اچھو نا، تے اے سامنے آلیاں جیڑیاں دو کوٹھیاں نا، انہاں نے درمیان چوں جیڑا تساں کی منگلا ڈیم نا ویو نظر آئی رہیا نا، اس نے سامنے جیڑا وے جڑی کس نا جیڑا بن ہے نا، او بالکل اس پانیے نے نال جیڑا نا بن ہے۔ اور سامنے جیڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، اے کاکڑا ٹاؤن نی ہے۔ کیا جا لگا تساں کی اے ویو؟ لازمی تساں کمنٹ کری کے بانا میں، کیونکہ اے سپیشل ویو جیڑا اے میں اپنی یوٹیوب فیملی نال شیئر کری رہیا کہ مکی اے ویو بہت زیادہ پسند سی، تے میں سوچیا کہ اج تساں سارے وی تکو۔ السلام علیکم عبدالاحد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ نیچے جاؤ نا، بڑی پلیٹ باسکٹ میں پڑی ہے۔ آئی گئی ساڑی نیاز۔ میں اور تسی ہن دیگ خالی کرساں۔ رحیم، اے تکنے پے او جناب، زردے نی دیگ ہے، اور دوسری جس طرح تساں تکی ہے جناب، اے پلاؤ ہے۔ پارٹیاں تیار ہو گئیاں جناب، ہن تقسیم کرن لگے ہاں محلے چ۔ دو دو شاپر دینے ہر۔ اے تو دیو نا۔ ندیم صاحب جناب جا گئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ دو اے پکڑو نا، اے دو مٹھے نے تے دو نمکین۔ ہاں۔ عبداللہ، آپ اس طرف جاؤ نا۔ یہ سامنے سے، سامنے بیل دو۔ اللہ نا شکر، دعا سنی، سب خیر مہر۔ ایک بندہ جناب اس پاسے گیا ہوا ہے، ایک اس پاسے اور ایک اس پاسے۔ ترے بندے ترے مختلف سائیڈاں پر چلے گئے۔ اے جناب ہوئی جاسی ہن محلے آلے ایزی، تے پھر مڑی کے جناب ہن جاساں اپنی فیملی نے جڑے گھر ہن، او دینے آں۔ پیچھے چلا جاؤ۔ کیا جا لگا تساں کی اج نا ولاگ، لازمی جا تساں کمنٹ کری کے بانا وے۔ تے ہن میں جائی رہیا واں جناب چاول تقسیم کرنے واسطے، کچھ اپنے فیملی وچ دیساں تے کچھ جناب اگے پچھے بندیاں کی۔ تے اے ہے بلکہ دینے آں چاول۔ نمکین کھانا ہے، میٹھا نہیں کھانا؟ اچھا، آپ کو نمکین، آپ کو نمکین دیتے ہیں۔ یہ لو۔ یہ کون سا چاول ہے؟ سر، روڈ کراس کرنے ہیں۔ اور صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بسم اللہ۔ بلاؤ نا۔ جی جناب، اے سی اج نا ولاگ، 10 محرم نا سپیشل ولاگ۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔